غمازاتك حلوات. احسك ما شفنا غمازاتك حلوات. ما معجبة بيا يعني؟ لا عادي يعني. مو انت نظراتك مدري شلونها يعني هيك واي. اي واي. أنا هيك يعني شكلي ما في أي شيء. يعني انت هادئة بطبعك. هاي أكثر يشوفوني عبالهم شو اسمه ضايجة أو بي شيء، بس ما بي شيء. لا مبين ما ضايجة. بس عن شو اريد منك؟ اريدك تثبتين الموبايل حتى تطلعين كاملة، لأن ما طالعة كاملة. أنا يمي كاملة، شلون يعني؟ شلون أثبت الموبايل؟ لين حاطة فلتر يطلع مو كامل. شفنا غمازاتك حلوات. ماكو منا، انا بس منا طالع. هيك زين؟ لا ثبت الموبايل وابتعد عنه حتى تطلعين كاملة. ولا أثبت. نعم. ما عندك ring light؟ تعجب. عندي. تجيبي؟ أنت إيش قد عمرك؟ أنا صغير. لا تطلع 26. لا أصغر. أصغر؟ 22. 22. والله؟ ناس يسألون عنك يقولون والله؟ منو هاي؟ عرفينا عن نفسك. شنو اسمك يعني عرفينا عن نفسك. طب أنا صرت فاهم قد ما أنت فاهية. أنا مو فاهم. شلون مو فاهم؟ بينا فاهم. شي زين؟ زين وزنك. هيك زين، بس بعدين ring light عنك، بعدين. بعد وين اروح؟ بعدين. انتوا ليش الحلوات تعيشون بربيل؟ ليش؟ أنا ما صار لي هو هنا. ستي كلش يعني كلش فاهية. كلش. بحيث أني أريد أتكلم وياك بس ما أقدر، قمت أتكلم على كيف. أحسك ما تفهمين الكلام السريع. صرت فاهي؟ كلش. أصلاً الحكي ما جاي يطلع من حلقي. أنزل؟ أنت اللي يتزوجك يصير بي، شو يصير بي اللي يتزوجك؟ والله يصير. أنزل؟ لا أبقي. أريد أحس بهذا شو؟ الشعور، شعور الهدوء، لأنه صار لنا أسبوعين ما عايشين شعور الهدوء بسبب الشباب اللي عندنا ما شاء الله. ما هو يصير الدنيا مقلوبة بالبيت عندنا هسه. أنت بتركيا مو؟ بس مع احتراماتي لك يعني. إيه، إيه. تركيا، إيه. أني هم أجي. نت ضعف مرتضى. أجي الأربيل؟ ها؟ أجي الأربيل؟ أقول لك أني عندي شو اسمه جاية قريبة تركيا. تعالي هلا بيك. دراسة لو سياحة؟ شغل. تشتغلي؟ اشتغل بمذخر مال أدوية، يعني على الحسابات. حلو. حلو. مصنع أكو ناس مركز هنا أعرفهم يفيدوك. المصنع الأصلي بتركيا، الشركة. شو اسم الشركة؟ حد السيف. يا صحي؟ هذا الفرع اسمها؟ الثاني. حد السيف هاي اللي بأربيل، بس اللي بتركيا ما أعرف اسمه بالتركي، ما حافظة. أنا ما جاية، هاي أول إلنا جاية. انا ممكن اساعدك بهذا المجال مال الادوية، تعلموا شباب. تعرف؟ اعرف اكو ناس هنا يشتغلون مجال الادوية، اعرفهم عندهم مصانع ومذاخر. هو أني الموظفة الوحيدة ويا مديري يعني هنا، بس بتركيا أكو هواي، فمن حنجي هواي أكو، حتى أكو تعلموا بنات شباب. أربيات. انا اقدر افيدك بتركيا اذا جيتي، ممكن اعرفك على ناس، اخذك، اعطيني رقمك. لا والله عاد الشقة اكو ناس اعرفهم ممكن يساعدوكم، يعني مو يساعدوكم وانما هم شغلهم هذا، ما اعرف بعد. إيه إن شاء الله. أني ما عندي أحد تركيا أصلا، يعني ما يعني قبل ما جاي أول لا مرة. لا احنا اخوتك هنا، اخوتك. زين هسه اذا واحد جاك يريد دواء، شلون تبيعي له الدواء؟ انا جيتك قلت لك اريد براسيتول. أني مو أدوية، أني مو بالصيدلية. اعرف أني انت تجيبين، ايه اعرف. إيه يعني اعرف مثل شغلك. يعني مثل نجيب من أربيل تركيا، ومن تركيا لأربيل وبأوروبا هم. أني شغلي بالحساب، يعني على الأوردر نسوي هاي الطلبية، استلم، نحول فلوس. حلو. إيه. بس تستلمين يعني اوردرات. زين الحساب ليش خاص؟ ليش ما مسويته عام؟ لا صوري. صورك؟ إيه. كل أخاف. الشباب كاتبه محسن حسابها خاص، محسن حسابها. شو البث هسه راح يصوروه، انت اول وتالي وش راح يشوفونا؟ إيه بس مو صوري ويعرفوني، ما حد يعرفني. انت من بيت من؟ وجهك مغوش، شنو؟ النت عندك ضعيف. شنو بيت من؟ عايشة وحدك باربيل؟ لا ويا أهلي. راح تجين تركيا وحدك؟ إيه إحنا يعني الموظفات مال الشركة والش اسمه. موظفات حلوات؟ شنو؟ يعني أكو. صاكات؟ كم وحدة؟ هنا 3 وهنا 4 بتركيا، بس مو عرب. تركيات؟ إيه. حلو. يمكن الانترنت عندك صار بعيد لان وجهك مغوش. الصوب مردت وجهي مرد. لان الصوب. وجهي مو واضح؟ ايه مو واضح، مغوش. شنو نوعية موبايلك؟ 11 Pro Max. ايش عجب لعديك مو واضح؟ مصطفى قاعد راحة، مصطفى عاجق ولد. يعني إيه. الإضاءة؟ لا مو الإضاءة، هسه صار عدل، هسه صار، بس هسه تدرين أنت بس وجهك الإنترنت. طالع. ايش قد طولك أنت؟ ايش قد طولك؟ طولي؟ واحدة يمك جاي تلقنك. وينها؟ هاي أختي. تعالي. أختك كبيرة؟ لا صغيرة. تعاي عمو. أنا تعالي. تعاي عمو. هلو. هلو، شلونك؟ زينة. تحكين كردي؟ يعني. تركي. أنت هاي تعرف كردي؟ ما أعرف أنا، بيخاوة ما أدري شنو يقولون. بخواي يعني والله. بخواي. بخواي. أنت شنو مرتبطة متزوجة؟ لا. أختك بص، تعرف عنك إيه، هواي إيه، أمه؟ يعني أنت إيه أدري، يعني إلها دا أقول ما مرتبطة. تعال نسألك والله مكانها، أنت جاوب مكانها. أني؟ عندها حبيب، عندها كان قبل؟ هي؟ كذابة. إي والله. زين، هذا الطريق. أقول لك. ها. شنو أكثر شيء تحبيه بالشاب العراقي؟ يعني المواصفات. شخصية بس، والتفكير اللي يصير مو مثل الباقين. أنا ما أحب التفكير السطحي. هو شنو التفكير السطحي؟ ما أعرفه. يعني السطحي يعني مو يعني أكو يعني ناس بالسطح مثلا. يفكرون؟ لا، من باب البيت. شنو التفكير السطحي؟ يعني مثلا يصعدون فوق؟ لا، يعني مثلا أكو ناس يعني مثلا من تحكي له شيء، مو مثلا ياخذه بشيء هاي جدي ويخليه يروح بمكانك ويفكر عادي، راسا يحكي. أنا أحب إنسان هيجي هادئ وعقله براسه ماكو. ليش ماكو؟ صعب. موجودين يا شباب كوما. ايه، بس حكي مو صدق، يمثلون بس. تبين بعد. انت هم تمثلين اذا حبيتي واحد؟ لا طبعا، شو عندي حابة العاد إذا دامت. يبوي. اقول لك ايش فيك انت؟ متى صار بيها من صعدتي بالبيت لحد الان؟ والله عاد الشقه، تدرين؟ نعست. مو بس نعست، يعني ما اعرف يعني شلون، بس من سالتك قلتي لي لا، يعني ما ادري شنو هذه المشاعر، جاي تعطيني مشاعر احسك. زين، هاي الفهاوه منين مكتسبه لو وراثه؟ هاي مو فهاوة، هاي يعني مو فهاوة، يعني هدوء. يا هدوء عمي، رب الفهاوه انت، افهم بنيه شفتها بحياتي، بحيث انا صرت فاهي. هاي معود. لو شوفوا. تعالي جيبيها اختي، ترى ما شفناها من ساعة. ممكن تنصوا؟ رفع التليفون ما طالعه ترى، بس منها طالعه. يعني هيجي زين؟ شلونك؟ زينة. شو وقت تتزوجين؟ ها انت ما لك علاقه بالزواج هي. ايه. شو وقت تتزوج؟ أختي؟ ايه. معود. ما أدري إيش. خامس ابتدائي. طبعا ب 2020 شفت شغله غريبه، انه البنات بعد ما يفكرون بالزواج. قبل كان البنيه همها وغمها تتزوج، هسه صارت بالعكس، مو صحيح؟ خلي شويه احكي سريع، خلي اطلع من هذا ال mood. والله بعد كل بنية عقلها اللي تفكر يعني مستقبلها، بس مستقبل صح، انه يعني هاي تبدي مستقبلها صح. يعني شنو مستقبلك انت؟ أنا الصراحة يعني مو تقول هاي منتظرة من أحد يجي هو يسوي لي مستقبلي أو يعيشني. طبعا انا عرفت انت ليش ما تضحكين وما تبتسمين، اعتقد اسنانك بين مشكله. هو شنو سوي كذا؟ سوي هيك. ليش ما تضحكين؟ لا ضحكي. ضحكني. وين تضحكين انت؟ انت رادلك عادل امام، يلا ضحكي. اختك اقول لك متى صار بيه؟ البنية فاهية، متى صار بيه؟ قوة تحكي والله العظيم. وينك؟ هاي معودين، معودين بث مباشر. يا يمه متت، سويت بيها هاي الفرخة. يا يمه.